یک چیزے کہ ما ادا گوشگ ءَ کہ اے ریاست ءِ توکا نہ قانون است، نہ آئین است، نہ دگہ انسانی بندشے است، نہ اخلاقی است۔ ادا ہچی اے وڑیں چیزے نہیں کہ یک انسانے بگوشی کہ منا ادا زندگی حق است۔ ادا انسانانا زندگی ءِ ہچ قسم حق نہیں اور انسانانا ہر مصیبتے بکپی، آ شیلٹر واسطہ نزاناں ما کجا برواں۔ ملک ءَ یک آئینے بی، اے بی سرزمین آئین، ایشی اے سرزمین سر آئین نہیں۔ پارلیمنٹ بیتے، اے پارلیمنٹ ایشی کرا نہیں۔ ادارہ باں، ادارہ ایشی کرا نہیں۔ اے مئے ملک استیں، سے الف ءِ سرا زندگی۔ یکے اللہ تعالیٰ وتی رحم و کرمے کہ ملکی داشتا، ہمائی مہربانی اے ملک بچتا۔ دومی وجہ مئے آرمی ہے۔ اے فوج ءِ برکتیں کہ درسیں ملک داشتا۔ اگر خدا مکا باندا فوج ءَ را مسئلہ بہ بی تو اے ملک ءِ کسان داروک کے بی کے نبی۔ اور سیمی واجہ امریکہ۔ اے سیئیں مرد، کمپوننٹ در کن، اے ریاست ءِ توکا دگہ ہچی نہیں۔ ہمیشانی سرا اے ملک انحصار کن، نہ ایشی معاشی سسٹم است، نہ تعلیمی سسٹم است، نہ حق و انصاف است، نہ عدلیہ است۔ ملک ءِ توکا عدالت مستریں چیزاں، ادا عدالت ہم نہیں۔ سے چار گونڈو چی بلوچ یکجہتی کمیٹی ءِ ڈاکٹر ماہ رنگ اور آئی دزگوار و مردمان گرفتار کتا، چیئے واسطہ؟ ہچ نہ، ایشانی خلاف کیسے بی، وجہ دہشت گرداں۔ پدا ہمیشی ہواری ءَ سردار اختر جان ءَ وارنٹ کشتگ، تو واجہ ایشانی پرچہ حمایت کنے؟ تو پرچہ ایشانی حمایت کنے کہ ڈاکٹر ماہ رنگ ءَ یلہ بکن؟ اڑے ڈاکٹر ماہ رنگ ءَ تاری گڈتا۔ ڈاکٹر ماہ رنگ کجا عدالت ءَ دہشت گرد ڈکلیئر کتا کہ آئی ءِ بارہ گپ مبی؟ بلوچ، بلوچانی گوہاریں، بلوچانی عزتیں۔ ہر بلوچ اگاں آپ ءَ است، آ بایدیں ڈاکٹر ماہ رنگ و آنی دزگوہارانی رہائی ءِ گپا بجن تو آ رہا بکن۔ و مارا افسوس ہمیش انت کہ بلوچ سیاسی پرشت پروشا انچو شتگاں کہ آ دارگ نہ باں۔ ما درسیں بلوچاں چہ واہگ نہ داریں کہ واجہ مزنیں مردماں، بلے ڈاکٹر مالک صاحب آ مستریں قوم پرستے بوتا۔ مارا انتہائی افسوس ہے، ما چو مگوشاں، بلے ڈاکٹر صاحب ہمے کہ سرکار ءَ روشے ناکندی۔ بی وائی سی و بی این پی ءِ بہادریں مئے چک و مئے گہار کہ مرچی موجود آں، یقیناً اگر من اے گپا بگوشاں، غلط نہ باں کہ اے دور ءِ توکا اگر اے جہد ءِ تہا یک بہترین اور مضبوط ترین یک رولے آ مئے گہار و مئے چکانی۔ موسم چونکہ سک گرم ہے، منا احساس ہوں است ہے۔ باز شمئے ٹائم ما زورگ نہ لوٹاں۔ مختصر ما کمو گپ جناں۔ آ گپ مئے اشاں کہ بچا مرچی ما نہ کہ مرچی پریس کلب ءَ ادا احتجاج کنگا ایں یا تربت پریس کلب ءِ دیما احتجاج بوگا ایں، بلکہ ٹوٹلی بلوچستان ءِ توکا یہ احتجاج بوگا ہوں، یہ احتجاج بلائیں دراجیں یک قصہ اے۔ لاشانی کپگ، مسخ شدہ لاشانی دور دیگ، گار و بیگواہ کنگ، سیاسی ورناہاں بے دردی ءِ گوما کشگ، ایش انوگیں تاریخی نہیں اور نہ کہ انو ما بلوچ اے مسئلہ دچاریں، بلکہ ما اے ہم گوشیں کہ اے حکومت، بازیں مئے سنگت گوشاں کہ 47 ءِ حکومت ہے، نا، ما 47 نہ گوشاں، مرچی ڈیتھ اسکواڈ ءِ حکومت ہے۔ اے حکومت بالکل ڈیتھ اسکواڈ ءِ حکومت ہے۔ و ہنو نا، تما روچا کہ اے ملک جوڑ بوتا، ہاں سیاسی اور جمہوری قوتانی دستا چی درتکا۔ اے ملکا وتی خالق کہ اے ملکی تخلیق کتا، محمد علی جناح ءِ کوشا ہوریں، لیاقت علی ءِ کوشا ہوریں، چاہیا چی پد ہمینچو سیاسی مارڈر بوگا ہاں، ہمینچو سیاسی قتل بوگا ہاں۔ اے بالکل غیر سیاسی قوتانی منظمیں دستے ذریعہ بوگا ہاں۔ اے نوکیں گپ نہ ہاں کہ مرچی بوگا ہاں۔ کہ چہ عارفین مخلوق، منی مات گواران، مرچی اے پرآشوب دورا کہ کسارا گپ جنگ ءِ سر اجازت نے۔ مرچی اے دورا کہ تو گپ جتے تو برگ بے، مرچی اے دورا کہ تو ہبر کتے تو کشگ بے۔ اے دورا سیاسی سرگرمی کنگ، اے دورا سیاسی تحریکانی چلائینگ، اے دورا سیاسی احتجاج و مظاہرہ کنگ یک انتہائی مشکلیں کارے رجیما جوڑ کتا۔ بلے لک آفرین بلوچ راج آرا، لک آفرین بلوچستان نیشنل موومنٹ، نیشنل پارٹی ءِ سنگتانا، لک آفرین بی وائی سی ءِ سنگتانا کہ مرچی ہم اشانی دیما اوشتاتگ انت۔ مرچی ہم ہچ صورت ءَ اے بہا بوگا تیار نہ آں۔ مرچی ہچ صورت ءَ اے مخلوق وتی تحریکانا یلہ دئیگا تیار نہ ایں۔ اور ہمے گپ اے ریاست ءِ واسطہ یک مرگے۔ آئی ءِ تابوت ءِ تہا یک کیلے۔ اور ہمے ڈولا ایشی ءِ تابوت ءَ ما آہستہ آہستہ بند کنان ایں۔ ادے سیاسی ورکر، ادے ریاست ءَ را یک تابوت ءِ تہا بند کنگا اور ایشی ءَ را ما بلوچانی دریا ءَ، بحر بلوچ ءَ درن بکینن تاکہ ہچ وقت ءَ در میت۔ منی واجہان، گوشی شیراں سوتکا پتکانا اوفکا، پنیرا اوفکا۔ ادا کشتہ ترا دگہ واجہ یا منگا یا واجہ کہ ترا من جتا، تو گوشے نہ من ہم عطا اللہ ءِ بچہ، منیر ءِ بچہ اسد ءَ گورگینا جتا۔ یعنی شرم ترا بیت، یک مردمے ترا گوشگا من ترا جتا، تو گوشے نہ من تو جتا۔ افسوس بیت اے وڑیں حرکتانی سرا۔ مرچی بلوچستان ءِ اے مات گوار تو جیلانی تہا، بندیانی تہا داشتگاں۔ ماہرنگ بلوچ گوں وتی سنگتان، ایشی ءَ علاوہ دو سے دگہ جنیں آدم برتگ انت کہ آہانی تننگری، ماجبین نامی جنکے منی خیالا برتگ اتاں، آہانی تننگری ہچن حال حوالے نے۔ واجہ اے بلوچ ءِ غیرت آں، واجہ اے بلوچ ءِ عزت آں، واجہ اے بلوچ ءِ ننگ آں۔ اور ایشانی ترا جست بی، تو بزان کہ ایشانی ترا جست بی۔